تارکا شنا چنگا بھلا نواز شریف ہوندا ہے پاکستان ویندے سے گاوا ماس کھان دے سے شادیاں تو اتھے تا گاں نو ماس اڈنا پوندا ہے اون کے کرنا ہے یار عمران خان جڑ کر ہٹیے سارے شنا دی پتہ نہیں لندن گئے تھے تو نمبری بند کیتی ہے تے کوئی سمجھ ہی کوئی نہیں اللہ ڈاڈا تیرے تے راضی تھیا لالا تے مبارک ہوئی اے دسا بھائی تو واقعی شادی دا مسلی یا رانا ترا دسا نہیں جی میں واقعی شادی دا مسلی ہاں تے انہی سڈیں دا پٹھانا شکر ہے حریم شاہ میری طرف نہیں آئی جب پانی آتا ہے تو اور آتا ہے جب اور بارش ہوتا ہے تو اور پانی آتا ہے میں منے نا میرے بدریجے آ کے پانی آتا ہے تو بہت زیادہ آتا ہے میل آتا ہے تو ود پانی بہت زیادہ آتا ہے میں تینوں آ کے اوکا تو ٹھیک پیا دے ککٹ ہے تے نالیاں بناؤ کھالے بناؤ ڈیم بناؤ بجلی بناؤ پاکستان پکھے چلاؤ ڈنڈے والے چلاؤ ود مینو پنڈی دی سڑکاں تے کدے چائی ودی ہیں کدے چائی ودی ہیں کچھ نہیں کریں دی ماری تو تے کینڈل وا چاڑ ہی دینی ہے نا میں وزیر جا بنا تے بدنام تھی ویسا کی کرنی ہے میرے نال غپ تارکش نا برتھ ڈے دی بھائی روٹی پکائیے او ایڈی عمر چن تارکا ہو یہ کی پکائیے بھاجی بھڑا کی کریں دے اوئے آج دی گل روٹی اوئے تینو سڑی نہ ودائی ویسے نا بھائی آج دی تے ویڈیو ڈٹھی ہے کلپ وچ پتہ کیا دے میں کو تو خوف آ دے دی کہ حاجی دی ویڈیو آ دے ہاں حاجی اونی میں کرے سے دیکھے سچی گل ہے روفا جھال چوک تے گیا کہ تو آدھے جھال یا میرے تے وچ سچی گل ہے تے کو کہہ نہ سایا او اے کی کرے نہ مارا میں کو ٹریفو کالا سڈا اے مارا میں کو شرمندہ نہ کی تے کر جا جا تے او آدھے نے لیونا یا آدھے میرے تے جھال وچ ہویا تار کہنا میں نے اس بار مشورہ دیتا ہے کہ پی ایس ایل ایج میاں والی دی ٹیم ہونی چاہیے دی اے میں آخیا پتریرو ان شاء اللہ ہو سی مس بانو آخم بندے کٹھے کر بیٹو دودھ چاہ دیتا پیسے بھرے میں چھوڑے دا تا میں نو پیسا سارا پیسا اوے تارکا سارا نو گھنا ہے نا اوے کاکی اورے مسجد بنوے دے پیا تے چندے والے پیسے دیو شنا ایڈی آ نہیں دیا چندے والے پیسے کھا گئے تو چھوڑ دی چوت کملا تو کڑے چمڑ کھلوتے تارکا